صباح الخير مشاهدينا الكرام، مرحبا بكم في فيديو جديد. ان شاء الله ينال الاعجاب ديالكم ينال الاعجاب ديالكم. غديكم معايا، خليكم في هذه الجوله، في هذه الجوله الرائعه. واحد نديكم في واحد البلاصه زوينه زوينه بزاف بزاف بزاف، واحد البارك اي با لوان دو موا، دونك وقرا 3 كيلومتر. زوين بزاف وكبير، يعني الناس اللي تيجيو تيديروا سبور، يعني لي جو بور لي زونفون، دونك هائل جدا. ها هو البدايه، دابا دخلت لكم البدايه. وي وقعت هضر في الباك هذا ودايرين فيه لي تواليت. وقعت شوف كي دايرين هادو هاد عاد يبنيو فيه وعاد يكملوه. فوالا انا ندخلوا لداخل تشوفوا هادو في لي تواليت في الباك. ها باك باش الناس اللي تيديروا سبور، يعني متناول الجميع. هانتوما هادشي زوين هائل هائل. يعني مازال ما داروش، ما ايزون با بوزي اونكور لي تواليت. او سي سي ايزون بوزي لي تواليت، ايزون بوزي لي تواليت. تي تو ناف لا ايزون با فيني اونكور. Ouais, c'est des travaux encore. Oui, ils ont posé. Ça, c'est pour les handicaps. Les toilettes pour les handicaps, voilà, filles, pour les dames. Ah, c'est la couleur pour dames. Et la couleur orange là-bas, c'est pour les hommes. Tu vois pas là, là, une dame, oui, là. Oui, c'est la couleur, je parle, je fais. On s'en fout que la couleur. Ouais. C'est pareil. مين نسمع ترانكيل مثلا. المهم المهم البنات يختاروا هادشي عاد تيبنيو جداد هذا في بارك. في بارك لي اي واحد يجي لي، اللي لاباس عليه، اللي فقير، اللي متوسط ليك بحالي انايا عاديه، اي واحد. انتم معايا بنات، مرحبا بكم. ويا ربي يا ربي. وي في لا دوش ولا بغيتي تدوشي الانسان؟ ولا الدوش وي سون لا لي دوش. لي دوش زون دي لي دوش على الانتيريور تو. دونك ولكن صباح الجو يا لطيف، على الجو كي داير، ما كايناش شمسه نهائيا. ها العرب بنات اللي في المغرب يصيفطوا لينا، ولا الدراري اللي في المغرب يصيفطوا لينا شويه الشمس. حشومه عليكم، واش حنايا ضايعين؟ كي لا شمسه لا يحزن. صباح الجو مكهرب باش نقولوا حنايا. المهم يا اه لي بارك دو سوريز. اه وي لي بارك سوريزري. انا انا هذا البارك هذا ديال سوريزري، حب الملوك يعني في وي حب الملوك. يا هاد البلاصه هادي عامره بالحب الملوك، في ايام الحب الملوك. دابا نجيب لكم ان شاء الله عام الجوله بقينا في الحياه، لا طول العمر الله، نجي لكم نوريكم حب الملوك. و يعني اي واحد يبغي ياخذ تناكلو تندو معنا الدار تنخطفو زوين. يعني هذا هذه اللي بغيت نوري لكم، هذا هذا اللاك هذا قداش شنو هو. لا تنديكم هذا اللاك هذا فاتكم وي بس يا اختي Ouais. Je me filme comme si j'étais un étranger, je suis pas. Bah ouais, maintenant j'ai plus d'arrivée. Tiens. Chouf. هذا ما ترجعش الروح هادشي هذا. دابا انتم غير قولوا لي هادشي ما ترجعش الروح. تنوضي في الصباح ويكون طالع لك الدم، ولا في العشية يكون طالع لك الدم، تجلسي غير هنايا وتبقى تشوفي في هاد الواد هذا. سي لا سين. هذا راه وحدة. C'est la Seine, non? Mais non, c'est un lac. Un lac, oui, mais c'est comment s'appelle cette lac? La Soriserie. Ah. C'est un lac. La Seine. هذا شوف شوف غادي نهبط لتحت ولا ما طحتشي. وقت الشتا تساكليس ما تقدرش تهبطي حتى تكون شتا، تكون تكون شتي لاس لو بورتابل. شوف يا خيت، شوف شوف يا الناس، مشاهدي الكرام، مشاهدي الكرام، هائل جدا. عطيه واحد كاين واحد الريح غزال، ترجع لك المجال وترجع لك الخاطر. ها
يلا ديروا معايا الصبور، هاني غنجريو دابا شي شويه. تنتمنى نلقى شي كنز باسكو جو شيرش سي جو تروف ان تريزور توجور مو جو شيرش تريزور. عرفتي انا اي بلاصه تمشي ليها تلقى فيها بحال هكذا تنقول يا ربي يلقى شي تريزور ان جور جو تروفي ان سي سيغ سي كوا دي زورو نو كادو. ولكن راه كاين ناموس صح لي موسيك. اه صافا بيكي الرياضة. أنا ديما تنتمشى أنايا، أنا مثلا نكون ما خداماش اليوم بعدا ما خداماش. Ça, c'est une base de loisirs. Base de loisirs. Ah, oh, attends, je veux voir là-bas. Il y a des enfants. واحد البلاصه ديال الدراري الصغار شوفي تيلعبوا مساكن هنا ولاد الكبار مهلين فيهم ومهيا مهلين في كل شيء في الشعب ديالهم ماشي بحالنا حنايا الدراري ديالنا مساكن ما تيل واش واو شوف ديري لنا داك لا فابور ديال الدو سي لا فابور دو صح اه واه با فيلم ريا تي فيلم كوا لا تي فيلم لافا C'est trop frais là. C'est la douche, voilà. C'est la vapeur, ouais. Tu vois? C'est pour que l'on se l'aille à l'île bled, on s'aille bien. Masha Allah, il y a la vapeur, mais c'est qu'on se rend le hal, ou alors même qu'on se rend le hal. C'est une aïe. حقيقة أول مرة تنشوف أنا تنكتشف معكم هادشي نتوش سي بيان Je rentre. Oh c'est froid. شوف الدراري شوفي تيلعبوا تيجيو هنا يلعبوا يلعبوا له حتى ويدخلوا بحالهم ما يخرجوا الزناقه يلعبوا الكره في الزنيقه بحال عندنا حنا في الحي فين ساكنه انا في المغرب Oh merde, j'ai caché la caméra. Chauffe. Allez, nkemlo. نكملوا المشوار تاعنا علي دونس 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 دو فونت يدي ضرتني الله هادشي زوين صراحة الطبيعة غزالة الطبيعة هنا الطبيعة غزالة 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 يعني بنادم متيقنطش شنو متلقاش الله ما عندكش الوقت باش تقنطو عندنا كاينين لي بارك بزاف حدانا عندنا بوكو دي بارك أكوتي دو أون أبيت أيا كومو تو فيني ميس وين عطيتك جي مالو بغا وي بغا جي مالو بغا حتى لو بارك دو غريني كاينو عرفتي واحد البارك C'est à côté, il n'est pas même pas loin de nous. C'est, je crois que c'est un kilomètre. Un kilomètre, c'est un kilomètre. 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 C'est un فيها اللي الناس ديال لي بولي اونديكاب ولي هذا والناس اللي فيهم الناس اوتيست
وخدمت معاهم بزاف، ومن ثم انطلقت انا باش درت فورماسيون بعدا على لي زوتيس، على زونديكاب، على يعني كاع لي زونديكاب اون جينيرال. المهم كنت وهداك السيدة اللي كنت ديك واحد البنت كانت عندنا فيها هاد سميتو هاد التوحد هذا، جبت خرجتها معايا وجبتها لهنايا، هنايا جبتها هنايا وجبت معايا بعدا واحد صاحبتي قالت لي بلاتي بلاتي اجي نخرجو نوريك واحد الباك ديال البنات اللي فيهم داك المرض ديال الاوتيست، وجابتني هنايا تما باش اكتشفت هذا الباك هذا. هو كان غير حدايا ولكن ما كنتش عارفاه، ومن جبت داك البنت سا كومونس ا بلوفوا كوا اه ميغ سا كومونس ا بلوفوا حتى الشتا تتصب. من تما البنات اكتشفت هذا الباك هذا وليت نجي ليه حتى انا يوم ملي قلبت عليه ومشات الوقت صافي ونسيت علاش شنو سميتو، بقيت نقلب عليه باغ انترنيت تنقلب عليه حتى لقيتو وجينا وكان هو غير حدانا هذا البارك هذا، ومضيعين شحال من نهار شحال من شهر ما كنتش تمتع بها الطبيعه هادي. من تما انا بنات انا كنت خدامه مع لي زوتيست مع التوحد بالدراري اللي فيهم التوحد، اللي تنسمع شحال من وحده مسكينه تتعاني مع ولادها في هذا المرض هذا في المغرب وما تيعرفوش هذا المرض ديال هاد الدراري هادو، صعيب بزاف بزاف بزاف، وخاص يعني اللي عنده الامكانيات خاص يعني الدري تيبغي يكون هاد الواحد اللي كان فيه هاد المرض هذا تيبغي اتساع، تيبغي هما تيبغوا الوحده، تيبغوا ما عندوش الاختلاط، ما لازمش عليهم الاختلاط، ما لازمش عليهم تبدل البنادم كل نهار. يعني صافي مثلا انايا معايا واحد الولد، واحد الولد خصو يبقى يشوفني ديما انايا، ولا بدلتيه صافي تيقول لي اغريسيف، تيقول لي ضرب، تيقول لي يغوت، تيقول لي هرس كلشي. يعني صعيب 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 هذا المرض هذا، وتعزلنا من الموسيقى والهدوء هذوما اللي يعني قريت عليه الحمد لله، اكتشفت بزاف د الحوايج من هذا المرض هذا ديال التوحد. المهم البنات انا تتمشوا معايا تديروا جوله هاد البارك هذا حدا مضيع شهدرو فيه ساكنين. دابا هاد الاحياء هاد لي بارك هادو حنا في المغرب كاينين غير في دوك الاحياء اللي لاباس عليهم، انما الاحياء الفقيره اللي المتوسطه مساكن ما عندهمش، عندهم داك لي بارك صغارين يعني ما كلو الكراسه مهرسين تي لي داك تي الدراري تيلوحو الزبل تيلوحو الزبل فهمتيني. كم هكتار هنا؟ 3000 كم؟ 3000 بلس بلس كم هنا فيه؟ 1 كيلومتر قبيلة حنا تنتمشو درنا عاد درنا 1 كيلومتر شوف هولولا لي كانار هاهما لي كانار شوف لي كانار جو كاين شوية قطع ديال الشتا واحد الجو منقول ليكمش منقولش ليكم كيش داير رائع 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 سي كوا يا دي كاميرا اوسي ها حتى الكاميرات كاينين هانتي باش ولا ما كانت شي سرقه ولا كانت شي اغريسيفيتي ولا كانت شي خطم بوستو ان تي بو سي كوا الكاميرا هاي ماي لي ما بو ها او لا لا هيا تي هيا Quoi du canard? C'est ça? Les canards? Hein? Canard. Ouais? Quoi, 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 quoi? Attends, attends, attends! رائع. يا الهي شحال زوينه الدنيا، ما راه كرهتش الناس كاملين يشوفوا يكونوا تيشوفوا هادشي مباشره يطبقوا هادشي ويديروا المشي يمشي يتمشوا بحالي انا والله ما كرهت بحال دول. دابا عندي انا مرات خويا مسكينه ما تبغيش في العشيه تخرج
تمشي داك الجريده اللي حدانا كلها مخربه الخ تا تبغي مسكينه تخرج تمشي واحد الجريده حدانا وكلها مخربه الزبولات باختو والغبره وكراسه مهرسين وما كاينش حتى التراب الكازو محيدين تيجريو عليه اللي تيلب الكورين يضربك الراس اللي لا اله الا الله كاين ما يتقال كثير ولكن الحمد لله على فضل الله المهم اللي يطلب يطلب الله سبحانه وتعالى باش يسهل عليه يسهل عليه هذا مكان لا لا ما تقولش لي انا سبورتيف انا راه سبورتيف Je marche beaucoup. Combien on fait par jour? Combien on fait par semaine? Parce qu'à l'autre fois, on a fait 15 km. On a fait... Si, si, on a fait 15 km à marche. On a fait 15 km. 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 On fait la marche à pied et on fait du vélo. Vélo aussi, c'est un vélo. حتى الفيلو تنديرو الفيلو يا تيجيني صعيب الفيلو تسقط في داري حوت يضرك هذاك المرود تنقول المرو باصوص كان في ديجي مال فيس Il n'y a pas que de la marche à pied ici, hein. Non, il y a des activités oui, pour les enfants. Un peu plus loin là-bas. Ouais, on a une activité pour les enfants, je crois même pour les adultes. Pour tout le monde. Pour tout le monde. Je vais vous montrer une chose. Ah oui. Ah oui. Je l'ai déjà fait. Ça s'alloque à l'argent. Ça sent le parfum. الناس اللي تيجيو يديروا لعبوا الرياضه وتيديروا لي بارفان باش ملي كان تيجري تشمي مورا الريحه ما تشميش ما مورا العرق ديال الصد وي بس تي بو سايي تي تري بو علي بقى بدغاكي باش شيرشي ان اوتر واش في اوكيبي لا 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 يعني مصدري هو تضري مع هاد لاسين هذا اه سي با لاسين سي لو با سي لو لا لاك لو لاك باردون سامحوا لي سي لو لاك سي لوتر كوتي بحال دوك الافلام ديال الرعب ما كاين حتى واحد ماشي غير بوحدك تتخافيش دابا دابا حنا كنا في المغرب انا ما نقدرش نمشي بحال هاد الغابات هادو اللي فيهم فيهم حتى شي واحد تخافي حيت يخرج لك شي واحد انا واقع ديجا وقعت لي واحد لاكسيدون شحال هادي على ليبوك ملي كنت في المغرب ميم لي بوبيل واش تروحي يا يا سي يا دي انا مي بون واش فوالا سي بروب يا بارتير سي بروب واه وقعت لي واحد الكارثه يا ربي الجان جميع ملي كنت في المغرب كنا مشينا واحد النهار مشينا بمولاي بوسلهام البنات اللي كانوا تيعرفوا ولا رجاله سي كي دي جون كابيت لا واه ديغيغ واه كنا درنا مشينا لهداك بويا بوسلهام وفيه داك مولاي بوسلهام فيه الغابه ويا هاديك خرجت ومشينا تمشيت شي في واحد الغابه وما يخرجوا لي يا اختي واحد متلثمين يعني ديري ما عمري ما نسى في حياتي من تما ما عمري ما درت انايا شي حاجه في شي ذهب ولا شي حاجه قدرت تبقى انا بحال ان شوك بقى لي في حياتي كامله يا اختي خرجوا لي بالسيوفه خرجوا لي بالسيوفه قالوا لي ما تحركي ما تهضري ما ديري حتى شي حاجه ما تغوتي ما والو لا نطيروا لك الرويص ناري حقي داكشي اللي عندك وصافي هادو الناس اللي تيجمعوا الزباله شوف الناس تيجمعوا الزو تيخويو لي بوبيل شتي هادشي
منظم زعما كلشي نقي كلشي زوين كلشي خدام كلشي تيدير خدمته هنايا كلشي مولين الزبل تيديرو خدمتهم مولين اللي تينقيو تينقيو تيديرو خدمتهم الناس اللي خدامين في الإدارة تيديرو خدمتهم أي بلاصة تيديرو خدمتهم مكاينش الغش سينو راه كاين مراقبة فوق منهم غير المهم المهم داك نكمل لكم القصة هي هاديك هي هاديك أسيدي قال لي ما تضري ما تدهشي ما والو حط داكشي اللي عندك وكانت عندي واحد انشان انشان وكانت عندي بغاسلي ديال ماما الله يرحمها رحمه يوسع عليها هاي اختي ما كنت جيتي اوبليجي باش ندير نحط نعطيهم داكشي حيت لهم بلاتي احسن بالظرافات وكلشي بحال هما تيعرفوني من العائله عطيتهم لهم مشاو تيجري وطاروا في الغابه من تما يا اختي من تما وليت تنخاف انا في المغرب حنايا انا تتمشي بالليل والله اختي ما يهضر معاك شي حد انا بعض الحين تنجيب بوحدي ومن تنخرج من الخدمه تخرج من الخدمه انا توح ما عمر شي واحد تعرض لي في حياتي تنخرج بالليل وقت الشتاء تجي الظلام ما عمر شي حد تعرض ليا ما عمر حد دار لي شي حاجه والو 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 تنتمنى متصب الشتا باش تخلينا نفيلميو سينو ما نقدروش نكملو حيت الباك راه كبيره باك راه تيدير ولا بغيتي ديريه بلا مارش يعني فيت راه ديري ب 1h30 دابا حنا مازال تنتمشى حيت تنفيلمي ليكم تنتمشى غير شويه باش نوريكم تنتمنى الناس اللي في المغرب تا هما الناس المسؤولين يديروا هادشي اللي يديروا فين يلعبوا الدراري وفين يمشيو العيالات ديالنا مساكين تيخرجوا العشية تيديروه تيبغيو يخرجوا يضربوا دورا مساكن شمو الهواء الطلق يديروا لهم مساكن فيني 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 يمشيو شوف البنات انا راه غادي نشري كلب هنايا ماني نوا غادي نشري كلب حيت زوين الكلاب واخا هما تيكلوا في الديور الديور حدا الغابة هادو هادو رائعين الناس اللي ساكنين هنايا مولي مستافدين بزاف هاد اللاك هذا ها سي طون شيان Ah oui, il est beau. Hein? Elle est beau. Je suis un autre Dora ou pas qui me sert à chouac. Dora. C'est interdit? Non. C'est quoi? Baignade interdit, non? Bah oui, baignade interdit. Interdit. Mais t'as les endroits, c'est. C'est quoi qui est interdit ici? Le barbecue, c'est interdit? Non? Barbecue, c'est interdit. Ouais. Tu veux dire, c'est où le barbecue là? Non, c'est pas noté. Bah alors, c'est que t'as pas le droit. Et là, t'as le port là-haut. Là où on arrive, on s'est garé là-bas, nous. Ouais. Mais t'as toutes ces activités, donc si tu prends par là. Voilà, tu vas là-bas, tu vas vers le port. Non, à droite, si on tourne à droite, il y a des activités. Et si tu vas mais à droite, ici, mais l'autre côté, mais si tu es droit, ouais, on va y aller. Voilà, si tu vas par là, c'est baignade, piscine, la buvette. À droite, c'est où la boîte, c'est les activités. Ouais. Là, c'est intéressant. Voilà. Voilà, tu as la piscine ici, là, par là. Accessible au public, tu as la buvette, ça c'est bien. Sanitaire, hein, il y en a partout. Parking aussi, partout. Un parking, il y a un grand parking. Il y a 400 parkings. L'accueil, enfin bon, tout, voilà. Vous pouvez regarder. Voilà, il y a accro des bois, des arbres. C'est ce qu'on a, on va voir. Il y a mini golf, enfin bon. Bon, bien sûr, je pense que tout ça c'est payant, mais accès au parc est gratuit.
Ouais, bah tous les jeux des enfants, je crois pas que c'est gratuit. Ah bah il n'y a rien de Non, gratuit. c'est rien que gratuit. D'accord. Voilà, qui c'est pas cher, cher, On va aller où tu alors? peux faire des petites activités. Ah non, c'est par là. C'est par là. Non, c'est pas ça. Non, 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 c'est de cette côté. On arrive par là. Et après, on n'a jamais été par là-bas. Ah si, il y a des choux. Si, où il y a les gens, on a trouvé l'autre fois pour les vaccins. Tu te souviens? الناس اللي ساكنين هنا هما اللي شفنا ساكنين هنا روعة سعداتهم ما عندهم كاع لي سطا ديال الطوموبيلات ما عندهم هما تتفاصلوا هنا الهدوء التام ما كاينش لي في الليل تكون ضلع نتصوروا دابا الليل هنايا وانا تصور ليكم شوف Je ne mets pas trop près. Hein. Voilà. Voilà, le lac il est là. Le lac. Et là c'est la Seine. Marqué la Seine. Mais c'est ça que j'ai dit tout à l'heure. Ah oui. Mais ne confonds pas la Seine et puis le lac. Avec le lac, ouais. L'étang. C'est la Vézière. À Draveil. Ah, il y a beaucoup d'activités. Venez nombreux, c'est gratos. Un jour, Kamel, il y en aura gratos. Favor. Hada, j'ai le train pour faire un petit tour, le tour de parc. Voilà qu'il marche, il marche pas. Ça fait. Ah, c'est pour le à cause de Covid, tu crois? C'est le train, parce que le Brexit se dirige le train, les autres toilettes de l'autre côté. Des toilettes, idem les autres que tout toilettes, c'est la deuxième toilette qu'on a vue tout à l'heure. Je suis encore là, je suis là. Encore une fois, tu peux manger par terre. Il y en a le jet que le Brexit se dirige aux toilettes, mais je suis là, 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 je suis الريحة الخايبة هنايا واحد البوتيك صغيور يعني بغيتي تشري دي بواسون دي جاتو نو في البياتري لا دونك اون ابيير وي Ça, c'est pour quittation. L'équitation, non? Pour les chevaux, les poneys. Ouais, pour les chevaux et les poneys aussi. Tu veux faire du poney? Oui, il y a marqué location de poney là. Tu vois, le départ. Ils n'ont pas mis le prix combien? Non? Oh, c'est bah, pas cher, peut-être c'est pas cher. C'est 5 euros. C'est bon. Pas cher, c'est 5 euros. Pas même les mamelles pour les enfants. Hein. Tu as de couleur pour les enfants? Je dirais non, il dirait ça. C'est un 09. C'est 09, je sais pas qui m'appelle 09. Oh, c'est la pub. Là, il ouais, y a plein d'activités pour les enfants. Ouais. Ouais. Mais bon. Le mieux, c'est de venir. Hein, c'est sur la vidéo. Allez, escalade. Mais ça vous donne pas le plaisir de marcher. Je crois que de. Pour la. الفروسية اللي تنقولوا حنا بالفروسية اللي تيبغي يدير الفروسية تيجي هنايا تاخد تشري بيي وتدير تور بالحصان دي توا دروات اي توجور ترافير Je suis fatiguée, j'ai fait la moitié de route, je suis fatiguée. Tu fais le pause. Faire le portable, tu peux pas faire du pause. Tu coupes, si tu coupes, c'est bon. Il faut une caméra, il faut que j'achète une caméra. Ouais, bien sûr. Mais ça coûte pas cher. Bah, attends que YouTube te paye. Yarti, tu me flouches. Après, tu pourras acheter une grosse caméra.
ولكن غير الطبيعه تنقبل. الطبيعه صراحه انت تخرجي تشوفي هذا الشيء هذا الصباح تترجعي للدار وانت مرتاحه في دماغك، يعني خرجتي كاع داك لو ستريس ديال اللي تديري في النهار ولا تتكوني خدامه تتخرجي تتنساي. شوفي بزاف ديال الدراري هنايا تي ولا بتي تري باس لا اه وي ولا بتي لا روت دو ديال التران. شوفي دارين هو دارينا جروب ديال الدراري هادو الناس اللي تيكون اه هذا الالعاب ديال الدراري محلول، انت تقدري تدخلي وتلعبي ماشي مشكل. Un zozo, c'est 10 zozos, c'est un retour. Je sais pas qu'est-ce que c'est. Regarde là, toi. Ah oui, je vais te rien, hein. Après, il faut le beau. Nak, Nathan joue, mais elle traîne. ولكن تيكون الجو زوين تنجيوه تنجيوني دابا هنايا حنا دابا الشتا والبرد وهادو الناس اللي جايين يعني اللي جاو في الصباح ما تلقاش بلاصتك هنايا خصك تجي بكري باش تلقى البلاصه ديالك. ومازال راه اليوم راه حيت الخميس وما راه السبت والحد ما تلقاش بلاصتك. حنا واحد النهار جينا مع الدراري كانت الدنيا مطرطقه ما لقيناش البلاصه. هاي سميز لي غات يا ميم لا فوالا المانيج ومازال on a pas même pas fait la moitié du parc. Non, non, pas, on vient ici de l'autre côté, non, c'est mieux. Tu veux pas voir, c'est mon frère, non? Non, c'est pas... Ça tourne? Tu vois la caméra? Regarde, il y a une grande caméra là-bas, il se filme tout. Ah ouais? Je vous vois, vous voyez. Voilà la caméra. حاضي الناس حاضي الدراري ما يكون لا سرقه لا والو ما يكونش مقومين كل شيء اي حاجه هنايا مقومه عاوتاني اهو سي لاسانسور سا سي سا كنا في نو كوني بارتي افيك سيهام لاسانسور او كوم رابيل Ah non, la tour infernale. Tour infernale, voilà, ouais. On la voit. Il n'y a rien ici, selon ce que les jeux des enfants. Comment ça? Il y a plein de choses. Non, sur l'autre côté c'est mieux, moi j'ai dit. Ah bon? Ouais. C'est nul. Pourquoi il y a beaucoup d'enfants normalement? Il n'y a pas d'école. Surtout avec les profs. C'est quoi? C'est des enfants qui. Eh ben, t'as le centre le centre de loisirs. Ah. Les gens ils travaillent, ils ont un centre aéré. Est-ce qu'il y a des gens qui travaillent dans le centre aéré
باش تيخليهم هنايا حتى تيخرجوا وليداتهم في العشيه وتيجوا ياخذوهم. طب هذا كلهم دراري صغار حتى تشوفوا راه بالبعد شي شويه نقربوا لهم. يعني اي مشكل كاين الحل ديالها هنايا. الناس خدامين على ماشي بزاف هما وليدات لي ولي باباتهم ولا ماماتهم خدامين، الوالدين ديالهم خدامين، ما تلقاو فين يحطوهم. شوف بنوته صغنطوطات Viens. Non, c'est là-bas. Non, il n'y a rien là-bas. Il n'y a rien. Y a rien. Tu veux aller où? En droit de rentrer. Pourquoi tu n'as pas le droit? Ils ont un panneau? Non? Je ne sais pas. Je ne sais pas. Je ne Eh ben, on fait le tour. Là, tu peux. Oui. Là, tu peux. Là, c'était trop pâle, le hasard. Ok. Hadou, tu es joué à la base. Alors, ce que tu filmes, c'est de travers à chaque fois. C'est toi qui as fait le parfum, ça sent le parfum sur toi aussi. Oui, bah, je me suis rasé ce matin, je t'ai dit. Tu fais trop, il faut un petit peu. Tu vides la bouteille. Oh. T'es sorti, tu fais du sport. Bah oui. Tu es derrière, mais tu es qu'on a radié. Après, tu vas aller où là? Tu vas retourner là où on était. غابت معمورة غابت معمورة مقدرش تمشي بوحدك يخرجوا لك صحاب الحال يوريوك j'ai mal au bras. Je sais pas travailler avec la droite. Non. Chou, mashallah, chou. Combien? 3? Non. C'est quoi? Combien? 2? Je me suis arrêté, donc ah. Je suis interrompu. Nous avons marché ou nous avons fait 2 km, non? On a fait 2 km, non? Ouais, à peu près. On a fait 2 km. Je vois ces deux zouinines. C'est vraiment très bien. Les gens qui se sont sur l'ajar. Mais c'est vraiment très bien. Vous avez des enfants. Ouais. C'est bien ça. C'est bien. C'est bien. Hein? C'est bien avec l'argent. Bah tu payes hein. Je sais pas le prix combien normalement. Je sais pas. Quand je l'ai fait avec Catherine. Je l'ai fait avec Catherine l'autre fois. On me regarde pas. Tu sais pas filmer. Thank you.
اه مطالعين فوق. صباح الخير مشاهدينا الكرام، مرحبا بكم في فيديو جديد ان شاء الله ينال الاعجاب ديالكم. ينال الاعجاب ديالكم، غديكم معايا، خليكم في هذه الجوله، في هذه الجوله الرائعه. واحد نديكم في واحد البلاصه زوينه زوينه بزاف بزاف بزاف، واحد البارك لي با لوان دو موا، دونك وقرا 3 كيلومتر. زوين بزاف وكبير، يعني الناس اللي تيجيو تيديروا سبور، يعني لي جو بور لي زونفون، دونك هائل جدا. ها هو البدايه، دابا دخلت لكم البدايه. وي وقعد هذا في البارك هذا ودايرين فيه لي تواليت. وقعد شوف كي دايرين هادو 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 عاد يبنيو فيه وعاد عاد يكملوه. فوالا انا ندخلو لداخل تشوفو هادو في لي تواليت في البارك. ها بارك باش الناس اللي تيديروا سبور، يعني متناول الجميع. هانتوما هادشي زوين هائل هائل. يعني مازال ما داروش، ما ايزون با بوزي اونكور لي تواليت. او سي سي ايزون بوزي لي تواليت، ايزون بوزي لي تواليت. Tu te neufs là? Ils ont pas fini encore? Ils font des travaux. Ouais, c'est des travaux encore. Oui, ils ont posé. Ça c'est pour les handicaps. Les toilettes pour les handicaps, voilà, filles, pour les dames. Ah, c'est la couleur pour dames et la quelle couleur orange là-bas, c'est pour les hommes. Tu veux pas là? Là une dame là. Oui, c'est la couleur. Je parle, je fais. On s'en fout que la couleur. Ouais. C'est pareil. مين لا سمو ترانكيل مننا. المهم المهم البنات يا اختي رمتي هادشي عاد تيبنيو جداد دابا في بارك. في بارك لي اي واحد يجي ليه، اللي لاباس عليه، اللي فقير، اللي متوسط ليك بحالي انايا عاديه، اي واحد. انتم معايا بنات، مرحبا بكم. ويا ربي يا ربي في لا دوش. هلا بغيتي تدوشي الانسان؟ لا دوش وي سون لا لي دوش. ها لي دوش زون دي لي دوش سي لي دوش باش سون دو دون على الانتيريور تو يا تو. دونك ولكن صباح الجو يا لطيف، على الجو كي داير، ما كايناش الشمس نهائيا. ها العرب بنات اللي في المغرب يصيفطوا لينا، ولا الدراري اللي في المغرب يصيفطوا لينا شويه الشمس. حشومه عليكم، واش حنايا ضايعين كي لا شميت لا يحزن. صباح الجو مكهرب باش نقولوا حنايا. المهم يا البارك دو لا سيريزري. اه وي لي بارك دو سيريز. اه وي لي بارك دو سيريزري. انا انا هذا البارك هذا ديال سيريزري، حب الملوك، يعني في وي حب الملوك. يا هاد البلاصه هادي عامره بالحب الملوك، في ايام الحب الملوك. دابا نجيب لكم ان شاء الله عام الجاي ولا بقينا في الحياه، لا طول العمر الله، نجي لكم نوريكم حب الملوك. وفو يعني اي واحد يبغي ياخذ تناكلو تندو معنا الدار تنخطفو زوين. يعني هذا هذه اللي بغيت نوري لكم، هذا هذا اللاك هذا قداش نا هو. لا تنديكم هذا اللاك هذا يا اختي. واه شوف هذا ما ترجعش الروح. هادشي هذا دابا انتما غير قولوا لي هادشي ما ترجعش الروح. تنوضي في الصباح ويكون طالع لك الدم، ولا في العشيه يكون طالع لك الدم، تجلسي غير هنايا وتبقى تشوفي في هاد الواد هذا. سي لا سين، هذا راه وحده. سي لا سين نو؟ لا نو، سي ان لاك. ان لاك وي، مي سي كومون سابيل سات لاك؟ اه سي ان لاك. هذا شوف شوف غادي نهبط لتحت ولا ما طحتش. وقت الشتا تساكليس تقدر تهبطي حتى تكون شتا، تكون تكون شتي لاش لو بورتابل.
شوف يا خيت، شوف شوف يا الناس، مشاهدي الكرام، مشاهدي الكرام، هائل جدا. عطيه واحد، كاين واحد الريحه غزال، ترجع لك المجال وترجع لك الخاطر. ها يلا ديروا معايا السبور، هاني غنجريو دابا شي شويه، تنتمنى نلقى شي كنز. Parce que je cherche, si je trouve un trésor, toujours moi je cherche trésor. Je suis là. Ouais. Alors, tu as une place où tu as un chili, tu as un café, tu as un café, tu as un jour je vais trouver. Je suis sûr. C'est quoi? Des euros? Ouais. Non. Cadeau. Voilà, car il y a une amour, ça, les moustiques. Ah, ça m'a piqué. الرياضة، أنا ديما تنتمشى، أنا مثلا نكون ما خداماش اليوم، بعدا ما خداماش. Ça c'est une base de loisir. Base de loisir. Ah, attends, moi je veux avoir là-bas des enfants. واحد البلاصة ديال الدراري الصغار، شوفي تيلعبوا مساكن هنا، ولاد الكبار مهلين فيهم مهلين في كل شيء في الشعب ديالهم، واش بحالنا حنا يا الدراري ديالنا مساكن ما تيل واش واو. شوف ديري لنا داك لا فابور ديال الضو، سي لا فابور دو صح؟ اه واه ما فيلم غير في فيلم كوا لا في فيلم لافا ريال اوكيلو سي ترو فري لا. C'est de la douche, voilà. C'est la vapeur, oui. Tu vois? Tu vois que l'os là, elle est le bled, c'est bien. Masha'Allah, il y a la vapeur, mais tu qu'on se rend le hal, ou alors même qu'on se rend le hal. C'est bien, oui. حقيقة أول مرة تنشوف أنا تنكتشف معكم هذا الشيء. نتوش. C'est bien. Je rentre. Oh c'est froid. شوف الدراري، شوفي تيلعبو تيجيو هنا يلعبو يلعبو حتى يعياو ويدخلو بحالهم، ميخرجو الزناق يلعبو الكرة في الزنيقة بحال عندنا حنا في الحي فين ساكنة أنايا في المغرب. Oh merde, j'ai caché la caméra. Chauffe. Allez, nkemmlo. نكملوا المشوار تاعنا. علي دونس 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 دو فونتر. يدي ضرتني. الله هادشي زوين صراحة، الطبيعة غزالة، الطبيعة هنا الطبيعة غزالة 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 غزالة، يعني بنادم ما تيقنطش ما تلقاش لا ما عندكش الوقت باش تقنطو. عندنا كاين لي باك بزاف حدانا، عندنا بوكو دي باك اكوتي دو او نابيت. ايا كومو تو فيلم ميس وين عطيه جي مالو بغا. اه وي بغا جي مالو بغا. هذا لو باك دو غريني كاينو عرفتي واحد الباك سي اكوتي لي با ميم با لوا دو نو سي جو كوا سي ان سي ان كيلومتر ان كيلومتر حتى هو غزال حتى هو زوين ولكن صغير على هذا هذا كبير هذا بلاتي راه نوريكم بزاف د الحوايج في هذا البارك هذا راه هائل. النهار الاول اللي جيت لي انايا بعدا كيفاش كيفاش اكتشفت هذا هذا البارك هذا وحنا كنت خدامه مع لي زوتيست
تيزيس هما الناس اللي فيهم مرض التوحد. كنت كنخدم معاهم في داك واحد ان ريزيدونس فيها اللي الناس ديال لي بولي هانديكاب ولي هذا والناس اللي فيهم الناس اوتيست. خدمت معاهم بزاف تما انطلقت انا باش درت فورماسيون بعدا على لي زوتيس على لي هانديكاب على يعني كاع لي هانديكاب اون جينيرال. المهم كنت وهداك السيده ديك واحد البنت كانت عندنا فيها هاد سميتو هاد التوحد هذا جبت خرجتها معايا وجبتها لهنايا هنايا جبتها هنايا وجبت معايا بعدا واحد صاحبتي قالت لي بلاتي اجي نخرجو نوريك واحد الباك ديال البنات اللي فيهم داك المرض ديال الاوتيست وجبتني هنايا تما باش اكتشفت هذا الباك هذا هو كان غير حدايا ولكن ما كنتش عارفاه ومن جبت داك البنت سا كومونس ا بلوفوا كوا اه ميغ سا كومونس ا بلوفوا عاد نشتا تتصب من تما البنات اكتشفت هذا الباك هذا وليت نجي ليه حتى انا يوم ملي قلبت عليه ومشات الوقت صافي ونسيت علي شنو سميتو بقيت نقلب عليه باغ انترنيت تنقلب عليه حتى لقيتوه وجينا وكان هو غير حدانا هذا الباك هذا ومضيعين شحال من نهار شحال من شهر ما كنتش تمتع بها الطبيعه هذه. من تما انا بنات انا كنت خدامه مع لي زوتيست مع التوحد الدراري اللي فيهم التوحد اللي تنسمع شحال من وحده مسكينه تتعاني مع ولادها في هذا المرض هذا في المغرب وما تيعرفوش هذا المرض ديال هاد الدراري هذا صعيب بزاف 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 وخاص يعني اللي عنده الامكانيات خاص يعني الدراري تيبغي يكونوا حتى هاد الواحد اللي كان فيه هاد المرض هذا تيبغي اتساع تيبغي هما تيبغوا الوحده تيبغوا ما عندوش الاختلاط ما لازمش عليهم الاختلاط ما لازمش عليهم تبدل بنادم كل نهار يعني صافي مثلا انايا معايا واحد الولد خصو يبقى يشوفني ديما انايا ولا بدلتيه صافي تيقول لي اغريسيف تيقول لي ضرب تيقول لي يغوات تيقول لي هرس كلشي يعني صعيب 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 هذا المرض هذا تعزلهم الموسيقى والهدوء هادو هما اللي يعني قريت عليه الحمد لله اكتشفت بزاف الحوايج فهم من هذا المرض هذا ديال التوحد. المهم البنات انا تتمشوا معايا تديروا جوله في هذا البارك هذا حدا مضيف في الدرو في ساكنين دابا هاد الاحياء هاد لي بارك هذا حنا في المغرب كاينين غير في دوك الاحياء اللي لاباس عليهم انما الاحياء الفقيره اللي المتوسطه مساكن ما عندهمش عندهم داك لي بارك صغارين يعني ما كلو الكراسة مهرسين تي لي داك تي الدراري تي لوحو الزبل تي لوحو الزبل فهمتيني كومي ديكتار ici 3000 كومي 3000 بلوس اه بلوس regardez sur les panneaux ouais combien on a fait 1 km ouais قبيله حنا تنمشيو درنا 1 كيلومتر شوفوا لولا لي كانار هما لي كانار شوفوا لي كانار جو كاين شويه القطه ديال الشتا واحد الجو ما نقول لكمش ما نقولش لكم كيش داير رائع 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 سي كوا يا دي كاميرا اوسي حتى الكاميرات كاينين ها انت باش ولا ما كانت شي سرقه ولا كانت شي اغريسيفيتي ولا كانت شي خطم بوستو انتي بو سي كوا الكاميرا هاي باي lève un peu hein. Oh là là allez t'es regarde fois du canard c'est ça les canards hein canard ouais quack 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 quack
رائع يا إلهي، شحال زوينة الدنيا. ما راه كرهتش الناس كاملين يشوفوا، يكونوا تيشوفوا هادشي مباشرة، يطبقوا هادشي ويديروا يمشي يتمشوا بحالي انا. والله ما كرهت بحال دولك. دابا عندي انا مرات خويا مسكينة، متى تبغي في العشية تخرج تمشي داك الجريده اللي حدانا كلها مخربة الخط. ترارارارارا تتبغي مسكينة تخرج تمشي واحد الجريدة حدانا وكلها مخربة الزبولة بختو والغبرة وكراسة مهرسين وما كاينش حتى التراب، الكازو محيدينو تيجريو عليه، اللي تيلب الكوريت يضربك الراس، اللي لا اله الا الله. كاين ما يتقال كثير، ولكن الحمد لله على فضل الله. المهم اللي يطلب يطلب الله سبحانه وتعالى باش يسهل عليه، يسهل عليه هذا المكان. لا لا ما تقولش لي انا سبورتيف، انا لا سبورتيف، je marche beaucoup. Je combien on fait par jour, combien on fait par semaine, parce que l'autre fois on a fait 15 km. On a fait... si on a fait 15 km à marche. درنا 15 km ولكن راه نهار كامل خرجنا مع 8 وما جينا حتى لجويه. شنو نقول لك، الوحده كانت الوحده ديال النهار. راه تمشينا درنا لي سون كله مشيناه. On fait la marche à pied et on fait du vélo. Vélo aussi, c'est un vélo. C'est le vélo, c'est un vélo. Le vélo, il y a un petit le vélo. C'est un peu d'arrêt, c'est un peu d'arrêt. Le mur, c'est un mur, mur. Parce que j'ai dit, j'ai mal les fesses. Il n'y a pas que de la marche à pied ici, hein. Non, tu il y a des activités oui, pour les enfants. Un peu plus loin là-bas. Ouais, on a une activité pour les enfants, je crois même pour les adultes. Pour les enfants, pour tout le monde. Tu vois tout le monde. On a une chose, je dis que on a une chose. Ah oui. Ah oui. Je l'ai déjà fait. Ça s'alloque à l'argent. Ça sent le parfum. الناس اللي تيجيو يديروا لعب الرياضه وتيديروا لي بارفان، باش ملا كان تيجري تشمي مورا الريحه، ما تشميش مورا العرق ديال الصد. وي بس تي بو سايي تي تري بو علي بقى بدراغي باش شيرشي ان اوتر مو سوي اوكيبي. لا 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 يعني مسا الدوري هو تضري مع هاد لاسيان هذا. اه سي با لاسيان، سي لو با سي لو لا لاك لو لاك باردون سامحوا لي، سي لو لاك سي لوتر كوتي. بحال دوك الافلام ديال الرعب، ما كاين حتى واحد، ماشي غير بوحدك تتخافيش. دابا دابا حنا كنا في المغرب، انا ما نقدرش نمشي بحال هاد الغابات هادو اللي فيهم حتى شي واحد. تخافي اخيتي يخرج لك شي واحد. انا واقع ديجا وقعت لي واحد لاكسيدون شحال هادي على ليبوك ملي كنت في المغرب. ميم لي بوبيل واش تروحي يا يا ريان سي يا دي انا مي بون واش فوالا سي بروب ريان بار تير اي سي بروب واي. وقعت لي واحد الكارثه يا ربي الجميع. ملي كنت في المغرب كنا مشينا واحد النهار، مشينا بمولاي بوسلهام، البنات اللي كانوا تيعرفوا ولا رجاله سي كي دي جون كابيت لا واه ديغيير واه. كنا درنا مشينا لذاك بوي بوسلهام، وفيه داك مولاي بوسلهام فيه الغابه، ويا هذيك خرجت ومشينا تمشيت شويه في واحد الغابه وما يخرجوا لي يا اختي واحد متلاتمين يعني ندير ما عمري ما نساها في حياتي. كان من تما ما عمري ما درت انايا شي حاجه في يدي شي ذهب ولا شي حاجه، قدرت تبقى عندي بحال ان شوك بقى لي في حياتي كامله. يا اختي خرجوا لي بالسيوفه، خرجوا لي بالسيوفه وقالوا لي ما تحركي ما تهضري ما ديري حتى شي حاجه، ما تغوتي ما والو، لا نطيروا لك الرويص.
ناري حقي داكشي اللي عندك وصافي. فهادو الناس اللي تيجمعوا الزبل، شوف الناس اللي تيجمعوا الزبل تيخويو لي بوبيل، شتي داكشي منظم زعما كلشي نقي كلشي زوين كلشي خدام كلشي يدير خدمته هنايا كلشي، مولين الزبل تيديروا خدمتهم، مولين اللي تينقيو تينقيو تيديروا خدمتهم، الناس اللي خدامين في الإدارة تيديروا خدمتهم، أي بلاصة تيديروا خدمتهم، مكاينش الغش سينو راه كاين مراقبك فوق منه غريب. المهم المهم داك نكمل لكم القصة، هي هذيك هي هذيك سيدي قال لي ما تدوري ما تدهشي ما والو، حطي داكشي اللي عندك. وكانت عندي واحد انشان انشان، وكانت عندها بغاسلي ديال مامو الله يرحمها، الله يرحمها ويوسع عليها. هاي اختي كنت جيتي اوبليجي باش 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 ندير نحط نعطيهم داكشي، حيت لهم بلاتي احسن بالظرافات وكلشي بحالي هما تيعرفوني من العائله، عطيتهم لهم مشاو تيجري وطاروا في الغابه. من تما يا خيتي من تما وليت تنخاف انا في المغرب، حنايا انا تتمشي بالليل والله اختي ما يهضر معاك شي حد، انا بعض الاحيان تنجيب بوحدي، ومن تنخرج من الخدمه تخرج من الخدمه انا حتى واحد ما عمر شي واحد تعرض لي في حياتي، تنخرج بالليل وقت الشتاء تجي الظلام، ما عمر شي حد تعرض ليا، ما عمر حد دار ليا شي حاجه، والو والو والو. تنتمنى تصب الشتا باش تخلينا نفيلميو، سينو ما نقدروش نكملو حيت الباك راه كبيره، باك راه تيدير ولا بغيتي ديريه بلا مارش يعني فيت راه ديري ب 1:30. دابا حنا مازال تنتمشى حيت تنفيلمي ليكم، تنتمشى غير شويه باش نوريكم باش نوريكم. تنتمنى الناس اللي في المغرب تا هما الناس المسؤولين يديروا هادشي اللي يديروا فين يلعبوا الدراري وفين يمشيو العيالات ديالنا مساكين تيخرجوا العشية تيديروه تيبغيو يخرجوا يضربوا دورة مساكين شمو الهواء الطلق، يديروا لهم مساكين فين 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 يمشيو. شوف البنات انا راه غادي نشري كلب هنايا، ماني نوا غادي نشري كلب حيت زوين الكلاب. واخا هما تيكلوا في الديور، الديور حدا الغابة، هادو هادو رائعين الناس اللي ساكنين هنايا، مولي مستافدين بزاف هاد اللاك هذا. ها سي طون شيان ها هو اللي بو ها ها اللي بو شي. انا ضرب الدورة وباقي ما سالاش اللاك، ضرب الدورة سي انتردي؟ نو سي كوا؟ بنياد انتردي، نو؟ لا وي بنياد انتردي انتردي. مي تا تا لي زونغوا تي سي كوا كي انتردي سي لو باربيكيو سي انتردي؟ نو؟ باربيكيو سي انتردي. واي. تو بيان سي ايو باربيكيو لا. نو سي با نوتي. با لا سي كو تا با لوان. اي لا تا لو بور لا او. لا لا اون اريف اون سي غاري لا با نو. واي. Mais tu as toutes ces activités, donc si tu prends par là, voilà, tu vas là-bas, tu vas vers le port. Non, à droite, si on tourne à droite, il y a des activités. Et si tu vas à droite, ici, là, mais l'autre, mais si tu es droit, ouais, on va y aller. Voilà, si tu vas par là, c'est une baignade, piscine, la place public, la buvette. À droite, c'est là où tu touches les activités. Ouais. Là, c'est intéressant. Voilà. Voilà, tu as la piscine ici, là, par là. Accessible au public, tu as la buvette, ça c'est bien. Sanitaire, hein, il y en a partout. Parking aussi, partout. Oh, parking, il y a un grand on parking. A 400 parkings. L'accueil, enfin bon, tout, voilà. Vous pouvez regarder. Voilà, il y a accro des bois, des arbres. C'est ce qu'on a, on va voir. Il y a mini-golf, enfin bon.
Bon, bien sûr, je pense que tout ça c'est payant, mais accès au parc est gratuit. Ouais, bah, les jeux, tous les jeux des enfants, c'est, je crois pas que c'est gratuit. Ah, bah, il n'y a rien de gratuit. Non, c'est rien que gratuit. D'accord. Voilà, qui c'est pas cher, cher. C'est, on va aller où, tu peux faire des petites activités. Allez, c'est par là. Non, c'est pas ça. Non, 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 c'est de cette côté. Jamais été par la bande. Ah si, il y a des... Si, où il y a les gens, on a trouvé l'autre fois pour les vaccins. Tu te souviens? Oui. Je suis venu à la maison. Je suis venu à la maison. Bravo. C'est des gens. Mais on doit aller au stade de tombillettes. Mais de toute façon, on a le voodoo et le thème. Donc, je suis venu à l'île. Ça se compte là, on se voit de l'île. On va se savoir avec vous. Je fais, ah! Je ne mets pas trop près. Hein. Voilà. Voilà, le lac il est là. Le lac. Et mm-hmm. là c'est la Seine. Marqué la Seine. Mm-hmm. Donc, mais c'est ça que j'ai dit tout à l'heure. Ah oui. Mais ne confonds pas la Seine et puis le lac. Avec le lac, ouais. L'étang. Mm-hmm. C'est la Vézière. À Draveil. Voilà, il y a beaucoup d'activités. Venez nombreux, c'est gratos. Un jour, quand il y aura gratos. Favor. Hada, je hade le train pour faire un petit tour le tour de parc. Vous voyez qu'il marche, il marche pas. Ça fait le. Ah, c'est pour le à cause de Covid, tu crois? C'est le train, parce que l'abri c'est de dire le train, les autres toilettes de l'autre côté. Des toilettes, idem les autres que toilettes, c'est la deuxième toilette qu'on a vu tout à l'heure. Je finis comme il a vu encore une fois, tu peux manger par terre. Il y en a le jet que l'abri c'est sur les toilettes, mais c'est chez chez qu'on y est tout très beau, ça pas ou le tir, tu as tu me réa. الريحة الخايبة هنايا واحد البوتيك صغيور يعني بغيتي تشري دي بواسون دي جاتو نو سي لا بياتري لا اون ا بيير وي Ça, c'est pour quitation. L'équitation, non? Ouais, pour les chevaux, les poneys. Ouais, pour les chevaux et les poneys aussi. Tu veux faire du poney? Oui, il y a marqué location de poney là. Tu vois, le départ. Ils n'ont pas mis le prix combien? Non? Oh, c'est bah, pas cher, prix, c'est peut-être c'est pas cher. C'est 5 euros. C'est pas, pas cher, c'est 5 bien, euros. Tu as de coulo pour les enfants? Je dirais non, il dirait ça. C'est un 09. C'est 09, je sais pas qui m'appelle à 09. Oh, c'est la pub. Là, il ouais, y a plein d'activités pour les enfants. Ouais. Mais bon. Le mieux, c'est de venir. Hein. C'est sur la vidéo. Elle est escalée. Mais ça vous donne pas le plaisir de marcher. Je crois que t'as de. Pour la. الفروسيه اللي تنقولوا حنا بالفروسيه اللي تيبغي يدير الفروسيه تيجي هنايا تاخذ تشري بيي وتدير تور بالحصان دي توا دروات اي توجور ترافير دي جو سوي فاتيغي جو بري في لا موتي دو روت دي جو فاتيغي تو في لو بوز. Faire le portable, tu peux pas faire du pause. Tu coupes, si tu coupes, c'est bon. Il faut une caméra, il faut que j'achète une caméra. Ouais, bien sûr. Mais ça coûte pas cher. Bah, attends que YouTube te paye. Yachty, tu me flouches. Après, tu pourras acheter une grosse caméra.
كاين غير الطبيعه تنقبل الطبيعه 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 صراحه. انت متى تخرجي تشوفي هذا الشيء هذا الصباح تترجعي للدار وانت مرتاحه في دماغك، يعني خرجتي كاع داك لو ستريس ديال اللي تديري في النهار ولا تتكوني خدامه تتخرجي تتنساي. شوفي بزاف ديال الدراري هنايا تما. وين لو بيتي تران يباس لا؟ اه وي وي لو بيتي لا غوت دو ديال التران. شوفي الدراري هو دارين جروب ديال الدراري، هادو الناس اللي تيكو هذا الالعاب ديال الدراري محلول، انت تقدري تدخلي وتلعبي ماشي مشكل. Un zozo, c'est 10 zozos, c'est un retour. Je sais pas qu'est-ce que c'est. Regarde là, toi. Ah oui, je ne sais rien, hein. Après, il faut le beau. Nak, là, tu joues, mais tu as ولكن كيمشي كل جو زوين تنجيوني دابا هنايا حنا دابا الشتا والبرد وهادو الناس اللي جايين يعني اللي جاو في الصباح ما تلقاش بلاصتك هنايا خصك تجي بكري باش تلقى البلاصه ديالك. ومازال راه اليوم راه حيت الخميس وما راه السبت والحد ما تلقاش بلاصتك. حنا واحد النهار جينا مع الدراري كانت الدنيا مطرطقه ما لقيناش البلاصه. هاي سميز لي كات يا ميم لا فوالا المانيج ومازال on a pas même pas fait la moitié du parc. Non, non, pas, on vient ici de l'autre côté, non, c'est mieux. Tu veux pas voir, montrer ça aux gens? Non, c'est pas... Ça tourne? Tu vois la caméra? Regarde, il y a une grande caméra là-bas, elle filme tout. Ah ouais? Je vous vois, vous voyez. Voilà la caméra. حاض ديال الناس حاض ديال الدراري ما يكون لا سرقه لا والو ما يكونش مقومين كل شيء اي حاجه هنايا مقومه. ها تاني اهو سي لاسانسور سا سي سا كنا في نو كون اي بارتي افيك سيهام لاسانسور او كوم سابيل Ah non, la tour infernale. Tour infernale, voilà, ouais. On a vu. Il n'y a rien ici, selon ce que les jeux des enfants. Comment ça? Plein de choses. Non, sur l'autre côté c'est mieux, moi j'ai dit. Ah bon? Ouais. C'est mieux? Pourquoi il y a beaucoup d'enfants normalement, il n'y a pas d'école? Surtout avec les profs. Eh ben, c'est quoi, c'est des enfants qui. Eh ben, t'as le centre, le centre de loisirs. Ah. Les gens ils travaillent, ils ont un centre aéré, tu mets tes gosses au centre aéré, tu les dis.
حيت كاينين الدراري بزاف هنايا دابا الناس اللي تيخدموا تيجيبوا ولادهم هاد السونتر اري باش تيخليهم هنايا حتى تيخرجوا وليداتهم في العشيه وتيجوا ياخذوهم. طبعا هادو كلهم دراري صغار حتى تشوفوا راه بالبعد شي شويه نقربوا لهم، يعني اي مشكل كاين الحل ديالها هنايا. الناس خدامين على ماشي بزاف هما وليدات لي ولي باباتهم ولا ماماتهم خدامين، الوالدين ديالهم خدامين ما تلقاو فين يحطوهم. شوف بنات الصانطوطات Viens. Non, c'est là-bas. Non, il n'y a rien là-bas. Il n'y a, rien. Tu veux aller où? Pas le droit de rentrer. Pourquoi tu n'as pas le droit? Ils ont un panneau? Non? Non, tu n'as pas le droit. Je ne sais pas si tu as le droit de se faire le droit. Eh ben on fait le tour. Là, tu peux. Oui. Là, tu peux. Là, c'était trop pâle, Aja. Ok. Ah, tu es joué à la base. Alors, ce que tu filmes, c'est de travers à chaque fois. C'est toi qui as fait le parfum, ça sent le parfum sur toi oui, aussi. Oui, bah, je me suis rasé ce matin, je t'ai dit. Tu fais trop, faut un petit peu. Tchit, tu vides la bouteille. Oh. T'es sorti, tu fais du sport. Bah oui. Tu es derrière, mais tu connais des. Après, tu vas aller où là? Tu vas retourner là où, on était. غابت معمورة غابت معمورة مقدرش تمشي بوحدك يخرج لك صحاب الحال يوريوك جي مال او بغا Je sais pas travailler avec la droite. Non. Chou, mashallah, chou. Combien? 3? Non. C'est quoi? Combien? 2? Parce que je me suis arrêté, donc ah. Je me suis interrompu. Nous sommes en train de marcher, mais on a fait 2 km, non? Ouais, à peu près, on a fait 2 km. Je vois ces gens qui sont venus. Rien, je dis que les gens qui sont venus à l'Ajjar. Mais qui a attrapé les gens? Si vous avez des enfants, ouais. C'est bien ça, c'est bien, c'est bien. Hein? C'est bien avec l'argent. Bah tu payes hein. Je sais pas le prix combien normalement. Je sais pas. Oh, quand je l'ai fait avec Catherine, je l'ai fait avec Catherine l'autre fois. On me regarde pas. Putain, c'est pas fini.
هم طالعين فوق. Elle est là-bas ou ouais, elle est loin.